سلام حبيباتي، مرحبا بكم معايا في هاد la nouvelle vidéo. ان شاء الله الفيديو تاع اليوم تلقاكم كامل بخير وعلى خير. Ça fait très longtemps ما حطيتش vidéo sur YouTube. D'ailleurs تلفت لي كامل الهضرة كيفاش نبدا نهضر معاكم. السبب كما يقولوا بدلت دار، وشتو يعني الواحد كي يرحل ويبدل دار مع ال déménagement et tout، يعني ما يجي يلقى روحو يستف دوزانو ويعاود ي reprendre، لازم له شوية وقت. Voilà، وان شاء الله هاد الخطرة ما نغيبش بزاف sur YouTube. اليوم طليت عليكم فيديو خفيف اللي جبت لكم une recette بزاف سهلة اللي هي خبز بال fromage، تقدروا ديروه مع les soupes et tout. هنا في un récipient درت كاس تاع حليب يكون سخون سخون، يعني vraiment سخون، ودرت les portions de fromage. تقدروا ديروا même وحده هذيك تاع الشاف اللي كامل نعرفوه، ديروا هذاك le fromage وتحكموا un fouet وتقعدوا تخلطوا، يعني تسيو هذاك le fromage تحلوه في هذاك الحليب. كي تكونوا d'ailleurs كي تكونوا تخلطوا هذاك le fromage automatiquement يذوب parce que الحليب يكون سخون. وكي تحسوا هذاك الحليب بدا يبرد، يعني à force كنت تخلطوا بال fouet، هذاك الحليب d'ailleurs يبدا تنقص له السخانه تاعو يولي tiède. نبداو نزيدو في les ingrédients الاخرين. ما نخلوش الحليب سخون بزاف كي باش كي نديرو الخميره ما يكسرناش الخمور. كيما هنايا راني ندير مغرفه كبيرة تاع السكر ومغرفه ونص تاع خميره الخبز. هنا درت مغرفه ونص parce que كيما تعرفوا يعني برد شوية الحال، جاتنا هذيك الشتا. هنا كنت درتو النهار اللي كانت هذيك الشتيوه. كيما تعرفوا الديار كانوا سخونين، d'ailleurs شعلنا les radiateurs et les chauffages، donc درت غير مغرفه ونص باش يعني طلعت لي الخميره تمتم. ومن بعد هنايا حكمت الزيت اللي ما درتش زيت normal، درت زيت زيتون. هاد الخبز بزاف صحي ويعني فيه des ingrédients vraiment فيهم des vitamines. هنا زيت زيتون درت à peu près واحد 4 مغارف حتى ل5. ومن بعد زدت خلطت pardon بال fouet bien sûr حتى تحل كامل، يعني دخل هذاك الزيت. ومن بعد جبت كاس اللي كيما نعرفوه كامل، هذاك الكاس اللي قستو به الحليب تكملوا تقيسوا به la farine والسميد. هنا عندنا سميد رطب اللي normalement كون جوزتو على في غربال ولا في صفايه ولا، انا هنا ما جوزتوش، يعني tellement كنت مزروبه جوزت ما جوزتوش. نحيت هذيك اللي كنت تشوفوا فيها فلفل الكحل. كيما نعرفوا الفلفل الكحل نديروه في السميد باش ما يكوش، même في la farine وفلفل دريس aussi. هنا جبت مغرفه pardon الكاس تاع فرينه درتو في الصفايه غربلتو، وهنا زدت مغرفه صغيرة تاع dessert تاع ملح. انا الملح تاني نجوزو في الصفايه، des fois هاد كاين حبات تاع الملح يكونوا بزاف خشان، donc جوزتو في الصفايه وبديت نطم في العجنه ديالي. هنا بديت الكاس تاع الفرينة ما كفانيش، donc بديت نزيد بالعقل، يعني كل وحده والفرينه تاعها حتى نطمت لي هذيك العجينة. و bien sûr زدت لها شوية زيت زيتون من الفوق. كيما كنتو تشوفوا العجينة يعني تكون vraiment طرية parce que العجينة الحليب يعني automatiquement تكون طرية، وزدنا لها ال fromage et tout. Voilà، شوفوا هذيك العجينة تاعي كيفاش طميتها. درت شوية زيت زيتون في ال récipient وفوق العجنه aussi، ومن بعد غطيتها papier film وخليتها تخمر. يعني ما خداليش الوقت بزاف هاد الخبز تمتم، يعني كان خمر لي. كيما قلت لكم الحالة ولا راهي سخونة في الدار، خليته سخون يا ربي واحد 20 minutes كان double ال volume. ومن بعد حكمت plat اللي يدخل لل four، فرشتو papier cuisson وفرشت هذيك العجنه. ما درتوش بزاف رقيق وماشي بزاف خشين، شوية شوية. ومن بعد درت لها زيت زيتون من الفوق aussi، وتقبت كامل هذيك العجينة من الفوق كيما كنتو تشوفوا هكذا بصبعتيه، شغل درت تقابي في العجينة وهذاك الزيت زيتون من الفوق. كي كملت حكمت هاد الزرارة تاع الخبز كيما يقولوا حبه حلاوة سانوج et tout. وهاد الخبز الحاجة تانيك اللي يعني option كيما يقولوا، درت له les herbes de Provence من الفوق، يعني تقدروا ديروا له زعتر، تقدروا ديروا له هذاك اكليل الجبل، بزاف يعني يجي بزاف بنين. ومن بعد حكمت un jaune d'œuf، درت له شوية خل. كيما تعرفوا انا الصفر تاع البيض ما نحملش ريحته، donc كاسيت هذيك الريحة بشوية خل. تقدروا aussi ديروا الحليب ولا، وكي نقولوا خبز بال fromage، donc يتبعوا الزيتون. درت comme décor، تقدروا الزيتون كحل ولا زيتون خضر، تفرشوه من الفوق وتزيدوا تخلوه يخمر شوية. هنا لازم يزيد يخمر شوية. كي طلع شوية درتو في ال four يطيب على 180 درجه، شعلته من تحت bien sûr. كي شفتو طلع شوية وحمار عاود شعلت له من الفوق باش ياخذ هذيك la couleur تاع تحمر من الفوق. وهنا يعني الخبز تاعي كان واجد. شوفوا شحال هايل، هو vraiment يشهي وبنين. انا ولادي اللي ما يحبوش هاد العفايس تاع العجين et tout، عجبهم بزاف هاد الخبز. d'ailleurs بنتي داتو goûter غدوه من داك تاع المعجبها. Voilà، شوفوا كيفاش يجي بزاف خفيف. وكما قلت لكم تقدروا ديروه للشربه، حريره، les soupes، كيما دوكا وقت الصيام اللي الناس كامل اللي راهي تصوم، ان شاء الله ربي يتقبل. هاد الخبز يجي بزاف مليح مع الشربه et tout. Voilà، كيما كنتو تشوفوا خفيف بزاف وبنين. تقدروا aussi ديروا fromage râpé، تقدروا ديروا له كامامبير، يعني الفرماج اللي يكون عندك تقدر ديريه في la pâte هديه. وانا كان عندي fromage blanc، جود بالموجود كما يقولوا. Voilà، هنا انا كنت déjà هاد الخبز كنت درت شربه، voilà، شربه فريك كما كنتو تشوفوا، ودرت une salade verte كيما كنتو تشوفوا، بزروديه وشوية زيتون et tout. وكان عندنا un poulet، يعني شريناه من برا le poulet، ما درتوش في الدار. وهذا هو العشاء تاعنا اللي كان عشاء خفيف، شهيتكم في الجنة ان شاء الله. ومن بعد مور ما تعشينا et tout، bien sûr الروتين اللي ماشي يعني مهروب منه اللي لازم نديروه. هنا ستفت الماعن في lave-vaisselle، اللي ان شاء الله كل وحده اللي تسمع فيها ان شاء الله تكون عندها lave-vaisselle اللي تعاون بزاف في الدار. وانا هنايا بالجمعة في الليل، يعني généralement le jeudi نخرج مع le mari والدراري، mais الجمعة ندير لهم هكذايا سهره خفيفة في الدار. ولادي يموتوا على ال maïs، donc طيبت لهم شوية maïs وننطمو هكذايا على كاش فيلم ولا série ولا n'importe حاجه، l'essentiel نطمو، نقصرو، نشوفو. D'ailleurs ولادي يستناو الخميس والجمعة كيما يقولوا بفارغ الصبر باش ننطمو كامل في هذيك la soirée. و voilà، وهنايا كيما كنتو تشوفوا شفنا فيلم. Voilà، وهنا لحقنا حبيباتي الى نهاية الفيديو. ان شاء الله la vidéo كامل تكون عجبتكم وكنت خفيفة على قلبكم. تهلاو في روحكم واستنوني في فيديو جديد ان شاء الله، ونقول لكم تشاو.